صحيح صحيح يار، ڳالهه ٻڌ، هڪڙو پرابلم آ، منهنجو آواز تو ڏي صحيح ٿو اچي، تنهنجو آواز صحيح نٿو اچي. آواز ته صحيح اچڻ کپي نه، معنيٰ جيڪو تون ڳالهائي ٿو نه اهو معنيٰ تنهنجي وات مان ٿو نڪري، ڪن مان ٿو نڪري. الائي، ها موبائل هوندي هئي، صحيح ٿو اچي. ها هي هاڻي صحيح ٿو اچي نه، هاڻي صحيح ٿو. مان چيو آواز ڪاٿي نه فالٽ آهي، مان هروڀرو ٽاور وارن کي گاريون ڏيان پيو. اڙي هي ڪير آهي يار، تالو نٿو کولي سگهي. يار ڳالهه ٻڌ، همراهه بيٺو آهي پريشان لڳو پيو آهي، هن تالو کولي ڏيان. مان ڪال ڪيان ٿو، I will back to tomorrow next call. Okay. سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. نٿو کولي تالو؟ تالي کي الائي ڇا ٿي ويو آ، چاٻي سمجهه ۾ نٿو اچي. چاٻي لڳي ٻارن ڏي ايلفي بيلفي ته نه وڌي آ؟ ايلفي ته ناهي، چاٻي وڃي ٿي اندر، کولي نٿو الائي ڇو. مان ايلف ڪرايان يار، سمجهه ۾ نٿو اچي. هيء چاٻي هن جي آهي. هن نه نه، تان هن کي ته نه کوليو نه، پهريون هي کوليندو ته ڀلا. تان جو گهر نه آهي ڇا ڀلا جو تون يڪدم هن کي وٺي هن کي وٺين ٿو؟ هي به تالو آهي ڇا؟ ها ڀئي، هڪڙو منٽ مون کي ڏيو، مان ٽرائي ڪيانس ٿو. ڏسو، هيء چاٻي آهي هن جي. ها هيء ئي هوندي، ٻي هن جي ههڙي هن جي تالي جي آهي. هن الائي ڪيئن ڦاسائي ڇڏي اٿئون ٻارن. تون ئي سڄو ڪم خراب ڪيو آهي نه. کلي ئي نٿو تالو. هڪڙو نه آهي، چاٻي وڃي ٿي، کلي نٿو الائي. هڪڙو منٽ مون کي. هي به آهي ڇا تالو؟ نه، هي هن ۾ نه ويندو نه. هي ڳالهه ٻڌ نه، هي تڏهن کلندو، هي کلندو ته پوء هي کلندو آٽوميٽڪ. اڇا. ها ائين آهي نه، تالا تاڻ هن کي لڳي ٿي چاٻي. سائين هاڻ توهان ڇڏيو ته سائين، مون کي پريشان ائين ته نه ڪيوس نه، ته ائين نه کلندو نه. هي هل فرض ڪر هي کلي ويو، هاڻي هي ڪيئن کلي؟ اهو ان جي ڪري پهريون هي لازمي آهي. هن کي به لڳي ٿي چاٻي، هن کي لڳي ٿي، هن کي نٿي لڳي. هي توهان کي کولڻو هي آ يا هي آ؟ سائين هي کولڻو آ نه، هن کي هن کي ڇو ٿا کوليو؟ هن کي ته لڳي ٿي هيء چاٻي. هي توهان جو گهر آ ته توهان کي خبر هجڻ کپي نه، ٻه تالا آهن. هن کي لڳي ٿي چاٻي هيء. پوء چڱو توهان کوليو ته مان هربو توهان ڏي آيان، مان چيو توهان جي مدد ڪيان. ڏسو توهان ڪوشش ڪريو. اهو ته چوان ٿو نه، مان ڀونڪان نٿو، مون کي کولڻ جو نه، اسان کي کولڻ ايندو آ نه. ڏسو ڀلا هيء چاٻي هنئي. پوء مان اها ٿو ڳالهه ڪيان نه، توهان هربو چنبڙيا پيا آهيو. ڏسو مان توهان کان کولي. هيء ته هڪڙو منٽ هيڏانهن اچو. هاڻي هيء جيڪي چاٻي آ نه، هيء هن جي آ. هاڻي هي فر هي ڏس کلي ويو. هاڻي هي ته کليو، هاڻي هي ڪيئن کلي؟ پهريون هن کي کولڻو آ، هن وڏي کي. اهو ئي نٿو کلي نه. ته مان اهو ته چوان نه، ڇو چريو ڇچي ٿو ٿيو؟ توهان ڪوشش ڪيو، ڏسو مان توهان کان کلي. توهان دلجاء ڪيو، اسان هي تالا کوليندا آهيون نه، اسان هميشه تالا کوليا آهن. هاڻي هي آ، ڏسان ته ڪوشش ۾ لڳو. هاڻي ڳالهه ٻڌو، هاڻي هي توهان چئو ٿا هي تالو پوء کوليان، ائين نه؟ پهريون هي تالو کوليانس، ٻڌو ٿا ڀا؟ هاڻي هي تالو کولي هي ائين ڪيانس، هي کلي ته جائي نٿو. هي ڇا ٿو ڪري؟ سان يار هاڻي خبر ته نٿي پئي. دادا هاڻي ڳالهه ٻڌ، هاڻي هيء چاٻي يار هيء هن کي لڳي ٿي، هي ڏس هي اچي وئي نه، هيء هن کي لڳي ٿي. هاڻي هن ۾ الائي ڇا مسئلو آ. ڀائيجان ڇا ٿا ڪيو؟ بابا هي تالو کوليان ٿو مالڪ مڪان جو. ڪهڙو مالڪ مڪان؟ مالڪ مڪان جنهن جو هي مونکي هاڻي چاٻي ڏئي ويو سوير، ان چيو مونکي کولي ڏي. هي ها هي نٿو کولي. هن کي مان چيم ته پهريون هي جيڪو تالو آ ان جي هيء چاٻي آ، اها کلي ٿي، هيء نٿي کلي، اها هن کي. مان کولي ڏيکاريان؟ توهان هاڻ توهان جو گهر هجي ته سٺو گهر. مان کولي ڏيکاريان. اڇا ها ائين ٿيو. اڇا ڪوشش مان ڪوشش ڪئي ته مان توهان ها توهان هيئن ٿيو ته مان توهان کي کولي ڏيکاريان نه. ها کوليس وٺو ڏسان اهڙو ڪرم. هيء چاٻي نه آهي نه هن جي. هيء هن جي چاٻي نه آهي، هيء چاٻي آهي. هيء هن جي چاٻي نه آهي؟ ها تون جيڪو چاهين پيو نه کلي ويو. واو هاڻي ٻڌاء ڪهڙو همراهه هيو؟ مان نٿو. ڪير هيو؟ ٻيو ڇوڪرو هيو، هن مون کي چيو مان هتان وڃان پيو. الا توهان معنيٰ وتو ٿا پاڙي جي معنيٰ تالا کوليندا جيڪا ٻيون چاٻيون هڻندا. نه مون کي مان اهڙو لڳا ٿو، منهنجي ڳالهه ٻڌو، مان هتان وڃان پيو، هي کولي پيو تالو، مان چيو مان کولي. هاڻي ننڍڙن ٻارن وانگر ٿو ڳالهائي. ها ننڍڙن ٻارن وانگر ڳالهائي. ها. مان نه ڇو؟ سائين تون ائين چيو نه ته تالو کولي ڏي. هي تون هي منهنجي گهر جو تالو کولي جيڪو ٻيون چاٻيون پوڻي. ها. جب منهنجي هڪڙو منٽ منهنجي ڳالهه توهان چيو نه مونکي تالو کولي جو. هن جو؟ ها هن توهان چيو نه چاٻي. مان ڇو چوان؟ هي هيو ها ڪر نه ڏس مونکي هروڀرو منهنجي بيعزتي نه. هي توهان ڀئي ٻڌل آهيو؟ نه سائين مان ڇو ٻڌل آهيان؟ توهان هي توهان جي در تالو پيو کولي. منهنجي گهر جو تالو هي کولي پيو. توهان هي ٻيون چاٻيون جيڪو هڻڻ لڳي پئي اٿس. ڀاء منهنجا ڳالهه ٻڌ صبر توهان لکي پڙهه توهان چاٻي لکڻ پڙهڻ جي ڳالهه ناهي منهنجي گهر جي تون تالو ٿو کولين. توهان چيو نه چاٻي کول دروازي جي. سائين ڳالهه ٻڌو نه. ها. مان توکي ڇو چوندم. تون چيو نه ڀائيجان مان هتان وڃان پيو هاڻي بيعزتي نه ڪران نه. منهنجي نالي جي توکي خبر آ. نه. پوء مان توکي ڪيئن چوندم؟ مان توکي سڃاڻان ئي ڪونه. هي سائين توهان جي در جو تالو کولي پيو. هي هاڻي سوسائٽي ۾ ٻه ٽي ڏينهن ٿيا آهن، وڊيو به آئي واٽس اپ تي ته ڪو اهڙو گروهه آ. اڳ ۾ به هڪڙي گهر جو تالو کليو آ. قسم سان مان ڇا جو گروهه ڇا جا تالا ٿو ڀڄان. ڀائيجان مان نٿو ڪيان مان کي معاف ڪر. معافي ڇا جي تون تالا ٿو کولين. ڀڄي ڪانهي ته هن کي چئو نه تون. مان ڇو چوندم سائين. تون هن کي چئو ته سائين هروڀرو مون کي چڪا ٿو هڻي. تالا تالا. تالا هيڏي سائين. ڇو ڇو پرائي گهرن جا تان تالا ٿا ڀڃو. سائين ڳالهه ٻڌو منهنجو قسم سان ڏوهه ناهي هروڀرو تان سمجهڻ جي ڪوشش. مان هنن جو ٻيو به هڪڙو همراهه آهي هوڏي پڪڙيو اٿئون پوئين گهٽيء ۾. ڪهڙو همراهه وا ناهي همراهه ڇو چتو ڪيو ٿي. هن کي پڪڙي بيهو ته مان پوليس کي وٺي اچان اهڙن ماڻهن کي پوليس جي حوالي. اڙي ته مان ناهيان ته تون مون کي چيو نه پوليس به ٿو گهرائي هروڀرو هٿ سان غلط ڳالهه آهي پرايو تالو کولڻ غلط ڳالهه آهي مان پوليس. غلط سائين ائين نه ڪر سائين هڪڙو سائين. نٿو ٻڌين ها نٿو ٻڌين. سائين ڳالهه ٻڌو دوستو مهرباني ڪري ڪنهن جي مدد نه ڪيو ڪنهن جي ڪم نه اچو جي ڪم اچڻ چاهيو ٿا پهريون تصديق ڪيو تفصيل ڪيو هر شي جاچ لئو پوء مدد ڪيو نه ته مان وانگر تعدي ٿي ٿيو هلو هلو اچو اچو هي توهان جو فرض ڪر کلي ويو. ها ڪلاڪ به آهي. ها جي هي سائين ڳالهه ٻڌو نه هي تالو تڏهن کلندو جڏهن هي کلندو. هي ته کلي ٿو. هي ته کلي ٿو ته هي ڪيئن کلندو.